السلام عليكم. بونجور تو الموند. كنتو بزاف بكم اللي طلبتوا مني الوصفه ديال لاصوص بلانش شامبينيون. اليوم بغيت نقدمها معكم اولا نبارطاجيها معكم نتقاسمها معكم. Donc vous avez été nombreux à me demander la recette de la sauce blanche aux champignons. Aujourd'hui, je vais la partager avec vous, sachant que vous pouvez l'utiliser avec vos pâtes tagliatelles par exemple, avec du poisson, de la viande grillée, des pommes de terre, du riz, en fait avec plusieurs mets. هاد الصلصه البيضاء ديال الشامبينيون تقدروا تستعملوها مع بزاف ديال الحوايج، مثلا مع الحوت، مع اللحم، مع مشوي، مع الدجاج، مع لي بات طاغياتيل مثلا. يعني عندها بزاف الاستعمالات. اولا كناخذ واحد ليشالوط اولا بصيله وكنشلضها رقيقه. دونك جو بروندر اون échalote و ان بيتي اونيون كو جو في فينمون سيزلي. غادي ناخذ ايضا هنا عندي واحد 3 ضريصات ديال الثومه جايو ايغالمون 3 غوستاي. وعندي هنايا شامبينيون اللي غادي كيف لاحظتوا كنقيهم. انا كنحيد لهم ديك الجليده من الفوق هكا، ديك الجليده، وكنمسحهم. شامبينيون من الاحسن حتى الا غسلتوهم غير تشلوهم، ما ديرهمش في الماء، لان الا شربوا الماء كيولي الفطر كيولي بحال كاوتشوت. Donc pour les champignons, je leur enlève la petite pellicule au-dessus, facilement, ça enlève facilement. Et puis je les nettoie juste avec un papier. Et si vous voulez les laver, si elles sont sales et vous voulez les laver, ben vous mettez juste de l'eau au-dessus. Vous ne les mettez pas à l'intérieur de l'eau, sinon elles vont absorber l'eau et elles deviendront caoutchouteuses. Voilà. انا ملي كنقيهم راه تنحيد لهم داك لو بيي ديالهم اولا الرجل ديالهم، كنخليها حتى نديرها في لي سوب ولا، وغادي نستعمل غير ديك لاكوك. دونك pour les pieds je vais l'enlever et je vais utiliser juste la coque, et le pied je vais les laisser pour l'utiliser pour des soupes ou autre. كيف قلت لكم 3 ديال الضريصات ديال الثومه حتى هما غادي نشلطهم رقاق. دونك je vais prendre également 3 goustailles que je vais finement ciseler aussi. Je vais prendre par la suite une poêle. غادي ناخذ واحد المقله غندير فيها معلقه كبيره ديال الزبده. تقدروا تعوضوها بزيت الزيتون الا بغيتو. Donc je vais prendre une poêle, je vais y mettre une cuillère à soupe de beurre que vous pouvez remplacer bien évidemment avec de l'huile d'olive, et je vais laisser le beurre un petit peu fondre. غادي نخلي الزبده ديالي تذوب شي شويه، عاد نضيف لها البصله والثومه. Donc je vais laisser le beurre fondre un petit peu. Ensuite, je vais ajouter l'oignon et l'ail. Donc, je vais les faire revenir un tout petit peu sans qu'ils se colorent, juste qu'ils deviennent translucides. أنا غادي نحركهم أولا نشحرهم واحد شي شوية، ما غنخليهمش حتى يتبدل اللون ديالهم، فقط يعني يوليو ترانسبارون شفافين. هادشي اللي كاين. بالنسبه للتوابل غنستعمل شويه د الملحه وشويه د البزار فقط. Donc en fait pour les épices, je vais utiliser juste un peu de sel et du poivre. Et bien sûr, vous pouvez accommoder le sel et le poivre selon votre goût. بطبيعة الحال بالنسبة للملح والبزار ملي كنديرهم راه غديرهم على حسب القياس نتوما اللي بغيتو. في هذا الاثناء انا ملي راهم كيتشحروا شي شويه غنرجع للفطر ديالي، وكيف قلت لكم كنحيد له داك الرجل ديالو لو بي، وكنقطع لا كوك ديالو شرائح هكا. من الاحسن تستعملوا الفطر طري. هنا عندي 200 غرام ديال الفطر. Donc de préférence utilisez des champignons frais, des champignons de Paris frais. Ici j'ai 200 grammes de champignons, et comme je l'ai déjà dit au départ, j'enlève le pied que je laisse pour l'utiliser dans une soupe ou autre, et je coupe mes champignons en lamelles. Voilà. في هاد الاثناء غنطلع البصيله ديالي والثومه غنلقاهم تشحروا، وداك الساعات غادي نتشحروا ولا رجع اللون ديالهم ابيض. داك الساعات غادي نضيف لهم الفطر اللي عندي. وكيف قلت لكم كتوابل غندير فقط شويه د الملحه، واحد 4 معالق صغيره، وشويه ديال البزار حتى هو 4 معالق صغيره. ومن بعد حتى ندق عاد نشوف، لان مازال غندوز ندير المرق، والمرق عندي انا مالح. Donc voilà, je vais ajouter juste après que j'ai ajouté mes champignons, je vais ajouter juste un quart de cuillère à café de sel et un quart de cuillère à café de poivre.
Pour le sel, je fais attention parce qu'en fait, je vais ajouter du bouillon. Et pour mon bouillon, peut-être il est un peu salé. Donc voilà, j'attends de goûter après. كنزيد نشحرهم غير واحد شي شويه واحد شنقول لكم شويه واحد 3 دقائق وغادي نضيف المرق اللي عندي. انا عندي هنا 150 مليلتر ديال المرق. دونك جو اجوتي لو بouillon. J'ai ici 150 مليلتر de bouillon. Si vous ne disposez pas de bouillon, vous pouvez utiliser de l'eau chaude avec un cube ou sinon juste de l'eau chaude. Et bien sûr, dans ce cas-là, vous ajoutez d'autres épices pour mieux parfumer votre sauce. إلا ما كانش متوفر المرق تقدروا تستعملوا المكعب والمسخون اولا المسخون، ومن الاحسن زيدوا توابل وحده اخرى اللي غتعطيكم واحد المذاق لهاد الصلصه. كندير معلقه كبيره ديال القزبر ومعدنوس طري اللي قطعته. جاجوت اون كوغ سوب دو coriandre et persil finement ciselé et qui soit frais. وكنخلي هادشي يطيب واحد تقريبا 5 دقائق. راه دغيا كطيب 5 حتى ل 7 دقائق. دونك je laisse tout ça cuire 5 à 7 minutes. Ensuite, je vais ajouter 200 ml de crème. وفي الاخير غادي نضيف واحد 200 مليلتر ديال الكريمه. وغادي نخلي عاوتاني غادي نخلط هادشي كله وغادي نخلي هادشي تطلع فيه الغليه تقريبا عاوتاني يطيب واحد 5 دقائق وحده اخرى. Donc ensuite, je vais laisser encore une fois cuire 5 minutes. Et en même temps, je râpe par-dessus 50 grammes de parmesan. وفي نفس الوقت كنحك فوق منهم 50 غرام ديال جبن البارميزان. وتا هو كيعطي واحد اللذه خطيره. صافي ونخلي كيف قلت لكم 5 دقائق ونطفي عليها. وهي الصلصه البيضاء ديالي واجده. كيف قلت لكم تستعملوها مع الليبات، مع اللحم، مع البطاطا، مع الرز، مع اي حاجه. وما بقى لي نقول لكم نتمنى ان الوصفه نالت الاعجاب ديالكم وتبقاو على خير. Donc voilà, ma sauce elle est prête, sauce blanche aux champignons. J'espère que la recette vous a plu, que vous n'allez pas hésiter à la tester. Et d'ici là, je vous dis à très bientôt.